مساء الفل، عاملين ايه؟ معانا النهارده لعبة باتل فيلد في، هنلعبها كده ونشوفها ونشوف النظام فيها. كل اوف ديوتي واخلى الجو دلوقتي جامد بالورد من ساعة ما نزلتها. انا حاسس باتل فيلد متأخرة شوية، المفروض تعمل باتل رويال كمان يعني. شايف اللي مأخرها يعني، لأن تقريبا كله عمال يعمل باتل رويال دلوقتي. انا تقريبا لعبت كل اجزاء باتل فيلد يعني، الجزء اللي فات كان باتل فيلد 1 كان جامد برضو جدا. شغله طربش كده ليه؟ الجزائر دي، الجزائر تونس. ده بيتكلموا فرنساوي. On disait, nous sommes français. Nous sommes français. Mais une fois en France, nous avons vu à quel point nous étions français. Brugarov, احفر بقى يا معلم. شكلها ما فيهاش حر، نقضيها حفر. On va faire ça jusqu'à quand? Jusqu'à ce qu'on ait fini. C'est tout? C'est tout ce que l'on va faire? Écoute, les choses ici sont différentes. À 7 ans, les Français lançaient tout ce qu'ils avaient vers un château occupé par des troupes allemandes. Et comme tout a échoué, notre jeune et ambitieux capitaine a décidé de nous porter volontaires pour s'emparer des canons anti-aériens allemands qui l'encerclent. يلا نستعد يا جدعان. طلعنا دول، طلعنا يا عم. جدع جدع وي يا ريتك ما شغلت مخك. لا الرشاش ده غريب قوي، مش هعرف ان العب انا اللي هم الرشاش ده. الرشاش غريب جدا. الرده بتاعه متخلفه. بص ما ينفعش ده يتلعب بيه كده. لا صراحة متخلف، مفيش خالص. في دماغه ايه؟ بتهزرهم؟ انتوا بعتولنا الحرب بخزنتين ولا ايه؟ ده ايه الهبل ده؟ ماشي مرة أخيرة.
يا عم بتروح على ليه؟ يا عم الغطاسة بتاعت أمك. ابلع دي يلا. غير السلاح ده خالص. السلاح ده مش تمام. السلاح ده مش تمام. نضرب في الشارع كده بالراحة خالص بالراحة. على حبيبي. مش وقت امير شوف يا زخرة خدت معك يلا ما ايه ده قول لي بقى اوه زخرة تاني حذروا بقى يا عم اللي فيه ايه؟ بنسى الكنترول هنا بتموت يا انا عاوز ذخيرة قوي ماشي ايوه بحاول بس ايه اضرب في الدماغ ايه قلت مين يا ابن انت شايف حاجة قدم شوية ابلع خد اثبت يلا ازاي في واد رخم ابن لذينة شغال ببصلص عادي مرة بس في حد جمع يا نهار ابيض بس خلص مش وقتك اقسم بالله بص بص عمال تنطط زي القرد الدنيا خربانه ماشي الفجر دي خدها خدها بسرعه فجر امها بقى ثانيه لا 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 بس بس لا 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 موتش موتش زي ما فضل عم زي ما ماتتش زي ما فجرتش يا بنل في الخنزير اللي عم يضرب عليهم فوق ده فين اه النهار
انا بص بضرب عن كل حته مش وقت تعميق وانا حد واحد ولا ايه انا مش زي حاطيني ثلاث كلمات بالعدد عارف لو بالعدد وراشي بص اخر عمل العدد يلا بعد تاني لسه قوم ده عمل انهار ابيض قطار كابتن سيب ام المصاصة شوية يا كابتن مش كده يعني خلي اصحابك يلعبوا شوية بس داخلها هنا كمل هنا بس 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 داخلها خلص نقدر 5000 واحد طبعا انت عارف مستخبي هنا احنا من حال واحد هنا ودي بقى كنا شوية الكلب اللي عمال يضرب ده On était tous emportés par le surprenant victoire. Même après toutes ces années, je m'en souviens encore très bien. Mais j'ai toujours. Quand je repense à ce qui nous a fait. القناطة دي فجرة خلاص الذخيرة لا لا مش عايز بزوق كان عضو رشاش الرشاش بتاعي يا عم ماشي ماشي مين الكلب اللي بيضرب اوف لا النار النار لا اجري اجري نار لا بلاش نار مثلا نطلع من مين بيضرب دبابة بحب ادي في الدماغ بحب ادي في الدماغ تعالى ازاي خدها ماتشي ده اتفجر ده اخر انا بص يا محاولة واحدة باشا انا راجع اقسم بالله اهو بس انا رايح ابيع ال المدينة لا اثبت بقى بص عاوزين نروح في الوش مش هيخلوني
Laisse-le partir, petit frère. Idrissa. Est-ce qu'on a gagné? Ils ont tous fui. Alors, sauf s'ils ont changé les règles du jeu. Waouh, on a gagné. Je tombe, ça et moi. On a gagné? Cessez le feu! On a gagné. On a gagné! On les a eus! On les a battus! On a gagné! On a gagné! Surveillez les arbres là. Rassemblez les armes et les munitions. Idrissa, attends. Qu'est-ce qu'on fait maintenant? Viens, on y va. Il faut qu'on continue là. Faut te reposer, petit frère. Tu es vivant. Peut-être ils nous donneront une médaille de... Mais il faudrait prendre ces canons pour recevoir une médaille. Démé, on n'a pas de commandant. On ne peut pas avancer sans soutien. Tu en es sûr? Idrissa, tu es comme moi, allons. J'ai une famille, des enfants. Mais regardez-vous, on a déjà fait mieux que les meilleurs soldats français. Alors je vous pose la question, de quoi d'autre sommes-nous capables? Si on avance, et si on neutralise ces canons, les livres d'histoire parleront de nous, de la reconnaissance, du respect pour nous, pour nos enfants. Alors on va prendre ce poste et leur montrer à tous qui nous sommes vraiment. Allons-y! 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 Eh bien, on peut dire qu'ils ont adoré mon discours. Alors, on a avancé. On s'est dispersé et déployé pour atteindre les canons le plus discrètement possible. هنوقف الفيديو النهاردة على كده بس ولو حابين تشوفوا فيديوهات جديدة عن الأكشن وكده بعرفوني في الكومنتات طبعا ما تنسوش لو عجبكم الفيديو اعملوا لايك وسبسكرايب سلفوا اللي عليكم